اپوزیشن ءِ نیمگ ءَ تحریک عدم اعتماد ءِ سیاہگ تیار، تحریک ءِ سرا 80 ءَ گیش اپوزیشن باسکانی دستخط ءَ۔ اے باسکانی تہا پیپلز پارٹی، نون لیگ، جے یو آئی اے، اے این پی، بی این پی مینگل ءُ ایدگہ باسک ہوار اَنت۔ سیاہگ ءَ گوشگ بوتگ کہ قائد ایوان ءِ 20 سال ہلاس بوتگ، اے جاورانی تہا قائد ایوان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش کنگ المی اِنت۔ نون لیگ ءِ سروک شہباز شریف ءَ گوشتگ کہ آرٹ، شکر ءُ لین ءِ نیاد ءَ 100 درسد گیشی کنگ بوتگ ءُ ملک ءِ راجدپتر ءَ چوشیں گران بھائی ہچبر نہ بوتگ۔ تحریک عدم اعتماد گران بھائی ءَ جتگیں مہلوک ءِ واستہ ریلیف ءِ ثابت بیت۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مئے اسمبلی ءِ باسک وتی موقف ءِ سرا اوشتاتگ اَنت، اگاں اپوزیشن ءَ سرکار ءِ سرا بیسہ نہ اِنت گڑا پڑ ءَ ایر بہ کپیت۔ زرداری ءَ مئے باسک ءَ بہا گپت نہ کنت، تحریک انصاف ایوکا عمران خان ءِ ٹولی اِنت ءُ تحریک ءَ کہ ترین ءُ دگہ ہچ ٹولی نیست اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ کاف لیگ چہ ووٹ نہ داں، آئی ءَ شریں آفرے دئیگی اِنت۔ سرکار ءِ ہلاس کنگ ءِ واستہ عدم اعتماد جمہوری راہبندے۔ ملک ءِ سرا انچیں سرکارے مشگ بوتگ کہ آئی ءَ ملک ءِ درد پر نیست۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ معاشی پیکج ءَ وتی کرسی ءَ رکینتگ کہ عمران خان ءِ اقتدار ءِ بوجیگ ءَ نوں زیر بوہگ ءَ ہچ وڑ ءَ رکت نہ کنت۔ فارن فنڈنگ کیس ءَ آئی ءَ ارباں کلدار ءِ منی لانڈرنگ کتگ۔ تحریک عدم اعتماد آرگ ءِ فیصلہ اپوزیشن ءَ کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ آؤکیں 48 کلاکانی نیام ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ تحریک عدم اعتماد 100 درسد سوبمند بیت۔ آؤکیں 2 ءُ 3 کلاک باز ارزشت داراں۔ اپوزیشن سروک ءَ وتی ہوم ورک سرجم کتگ۔ کوئٹہ ءِ دمگ فاطمہ جناح روڈ ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں ڈی ایس پی اجمل کلو کسارت کنگ بوتگ۔ دوشی تراک ءِ آسرا ڈی ایس پی اجمل ءَ ہوار سئے مردم بیران بوتگ ءُ 25 ٹپی بوتگ اَنت۔ ڈی I جی کوئٹہ فدا حسین ءَ گوشتگ کہ تراک ءَ 2 سیر ءُ نیم ءَ گیش تراکناکیں مواد کارمرز کنگ بوتگ۔ تراک پولیس موبائل ءِ گوزگ ءِ وہد ءَ بوتگ۔ تراک ءَ ڈی ایس پی ءَ ہوار سئے مردم بیران بوتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ کلبھوشن یادو ءِ دزگیری ءَ ثابت کتگ کہ ہندوستان پاکستان ءَ ناشرکاری کنائینگ ءَ اِنت۔ 3 سال پیسر کلبھوشن یادو پاکستان آرمی ءَ بلوچستان ءَ چہ دزگیر کتگ۔ کلبھوشن یادو ءَ بلوچستان ءُ کراچی ءِ ناشرکاریں ماسٹر مائنڈ کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گچین کاری ءِ کوڈ آف کنڈکٹ ءِ سرا شنگ کتگیں آرڈیننس ءِ ہلاف ءَ الیکشن کمیشن ءَ دلگرانی درشان کتگ۔ الیکشن کمیشن ءَ پارلیمانی امور ءَ نمدی نبشتہ کتگ۔ الیکشن کمیشن ءَ وتی نمدی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ الیکشنز ایکٹ ءِ ترمیم آرڈیننس ءِ ذریعہ ءَ بوتگ۔ ترمیم ءِ سرا دوبر چار ءُ بچار بہ کناں۔ یورپی کمیشن ءِ نائب صدر جوزف بوریل ءَ گوں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ ٹیلی فونک رابطہ، یوکرین ءِ جاورانی سرا اقوام متحدہ جنرل اسمبلی ءِ اشتاپی دیوان ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ لاہور احتساب آمید گس ءَ خواجہ سعد رفیق ءُ خواجہ سلمان رفیق ءِ ہلاف ءَ پیراگون ریفرنس ءِ گوشدارگ ءِ نیام ءَ گواہ حامد نواز کھوکھر ءِ بیان ریکارڈ کنائینتگ اَنت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ سعد رفیق ءُ سلمان رفیق آمید گس ءِ نیام ءَ پیش بوتگ اَنت۔ اقوام متحدہ جنرل اسمبلی ءَ یوکرین ءِ سرا روس ءِ ارش ءِ ہلاف ءَ قرارداد منظور، پاکستان ءُ چین دیوان ءَ غیر حاضر بوتگ اَنت۔ روس ءَ یوکرین ءِ جنگ ءِ معاملہ ءِ سرا 40 سال ءَ پد اولی رند ءَ اقوام متحدہ جنرل اسمبلی دیوان برجم دارگ بوتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 19 نادراہ بیران بوتگ ءُ کورونا وائرس ءِ سبب ءَ 768 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,237 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 511,700۔